سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشان علي بيتساب كمي تخونو كل سلام مكزامير المسكن بوكني سلامي نسخاتكم مغون باب زالهم وسلامكم بصحة رفكو للي بعلتمو لتسفايا انكو عدما نوشان علي بسلام مزاهم نيلو معنتي فيديو نازقو ونكعا فليز ولايو فليز أبلودو ما بناي وجه حقارات بأوروبا حقاراتنا بعرب حقارات لو معنتي سنة 17 ويكعا جون 24 على ترابع كندي وعيلو تلكمني تمالي بنا إثيوبيا سريح لكم نيرة بتعمق أنيسو نيرو لو ما حنتوبن بعرب هاجراتنا بأوروبا هاجرات كرئي خلنا كبرات حوادي بتعمق أنيسو زلو سلازي نوعو يد ما حيزلكم مزئزني قد هدقمت من تانك تكونوا كعسر تربع كعسر شو من تكارات زلو كعسر 4 كارات وانا كاراتنا عنا زلينا أحس ربي لك نقرأكم إياه اسكع فيديو فتصامنا هتكتاتلو بأخرتي عدم نشان علي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شير بمقدار نختبرتها تعني بتحتنا يلاو كبرات حواتي لايك شير نتقور لي قبل بنا مسكنكو يا سناي صانحي سناي مكتتال عسي سلفي سيسي يفسحلو الشكيرو عسي سلفي عوتنو محدور خيبو المتكلو عسي سلفي سيسي يفسحلو الشكيرو عسي سلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو باركس كبرات حواتي تمليسنا تراخينا نينا بمجمرة انريو بناي السعودي عرب ريالي تخون لو ما عندي اب سعودي عرب ريالي كم تزفلت قرمي سومن زخون سريح لكم نيرا شعر ما نشتون وسيخ نيرو لو ما عندي كم بسقر رمكناتها تاب سعودي عرب بعد إسها 4 كارات كن خلنا بناي سعودي عرب ريال 496 نتبي 5 سنتيم رياليو كشيات وعيل زلو لعلي 500 520 530 بس يحنيرو زي مالت كاب 4 أرشق الناش غيرونيو مالتيو قصيلا نري خا بعد 20 كلتن كارات يكون 20 كلتن كارات اب هاجر السعودي نحنت جرام ب 455 رياليو كشيات وعيله زلا ازي واغاز نغركم زلهو بزي منم ناي مسنيا ناي دريبا ناي تاورق جرام بچا از نغركم زلهو كم تزفلد اب سعودي عرب منجستي ناي فات ويكع ناي جبري 15% يخفلهم يو سلازي ناي جبري ناي فات زبحال مالتيو يلو ناي حد نجارات السوزي كاتتو ناي تاورق بتشايز نجركم زلخو أبزيكي تدناجر حدرا بفلاي سعود تركو مالتيو كأسئلة نريو بعد 21 كارات يكون 21 كارات أب سعود عرب ناي حنت جرام ورقي ب435 ناي سعود رياليو كشيات وعيل زلو بمأزال نريو بعد 10 شومان تكارات 10 شومان تكارات أب سعود عرب ناي حنت جرام ورقي ب300 سواء كلتا ريال كشيات وعيللو نايتا ورقي نايتا جرام حساب بتشا مالتيو كأسئلة نريو خعاني أب يونايتد عرب أمريت ويكعا أب إمارات تركو مالتيو أو دبي تركو إخواتي بعد 4 كارات ناي حنت جرام ورقي ناي 4 كارات ناي حنت جرام ورقي ب486 ناي دبي درهميو كشيات وعيل زلو لو ما عندي سنة 10 شوعات ويكعا جون 24 على ترابع مالتيو كأسئلة نريو 20 كلتن كارات يكون 20 كلتن كارات أو دبي ناي حنت جرام ورقي ب454 سنتيم ناي دبي درهم كشيات وعيللو زيون ناي تورقي واقع بتشا كون كله كم تزفلت أو دبي ناي ذات بزح أي تخفلن ناي كالي خاله حاويسون جن كوسهلكم يخل أزي أجن ناي تورقي واقع بتشا يا مالتيو كأسئلة نري أخاني ناي 21 كارات يكون 21 كارات أب دبي ناي حنت جرام ورقي ب425 نتوي 4 سنتيم درهميو كشيات وعيل زلا كأسئلة نريهم بعل 10 شومان تكارات 10 شومان تكارات أب هاجر دبي ناي حنت جرام ورقي ب365 ناي دبي درهم كشيات وعيللو أب كلن هاجرات قناش
ገይረን እንዋ ካፍቲ ዝሓለፈ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ከዓኒ ኣብ ሃገረ ኳታር ትርከው ማለት እዩ ኳታር በዓል 24 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ482.80 ሳንቲም ናይ ኳታር ሪያል ኳታር ባዕሉ ሪያል እዩ ግን ድማ ክንደይ ሽረፍትልኩምኒ ብብላክ ማርኬት ምስ ናይ ዱባይ ተመሳሳሊ ካብ ስዑዲ ናይ ሓንቲ ቅርሺ ወሰኸለታ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 22 ካራት ይክኸውን 22 ካራት ኣብ ሃገረ ኳታር ናይ 1 ግራም ወርቂ ብ441.60 ሳንቲም ናይ ኳታር ሪያል እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት 21 ካራት ኣብ ሃገረ ኳታር ናይ 1 ግራም ወርቂ ብ421 ናይ ኳታር ሪያል እዚ ዝነግረኩም ዘለኹ ናይቲ ወርቂ ዋጋ ብቻ እዩ ምንም ዓይነት አክሰሰሪ ከይሓወሰ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ባህሬን ትርከው ኣሕዋት ኢኹም ይቅርታ ብናይ ኩዌት ክነቀድም ኢና ሕዚ ንሪኦ ኣብ ኩዌት ትርከው ክብራት ኣሕዋቲ በዓል 24 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኩዌት ዲናር ማለት እዩ ብ4.20 ሳንቲም ዲናር ናይ ኩዌት ዲናር ያው ናይ ኩዌት ዲናር ብብላክ ማርኬት ሓደ ግዜ ይወስኽ ኣንስ እኳ እንተኾነ ልክዕ ከም ወርቂ ግን ድማ ከባቢ 600 ብማእኸላይ ይሽረፍ ማለት እዩ ብባንክ ድማ ልዕሊ 520 ይሽየጥ ስለዚህ ናይ ኩዌት ዲናር ብ4.20 ሳንቲም ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ኩዌት ከምቲ ዝፍለጥ ምንም ዓይነት ናይ ግብር ወይ ከዓ ቫት ኣይተኸፍልን ናይቲ ወርቂ ናይ ሰራሕተኛ ናይ ገዛ ክራይ ናይ ሓደ ነገር ተዘይኮይኑ መንግስቲ ምንም ዓይነት ግብሪ ኣይተኸፍልን እዚ ድማ ዋጋ ወርቂ ኣብ ኩዌት ብጣዕሚ ቆንጆ እዩ ኩዌት ዘለኹም ወርቂ ግዝኡ በዛ ላይ ደግሞ ናይ ኩዌት ወርቂ ብጣዕሚ ጽሩይ እዩ ካብ ባህሬን ቀፂሉ ናይ ኩዌት ብጣዕሚ ጽሩይ ወርቂ እዩ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ከዓኒ በዓል 22 ካራት ይክኸውን 22 ካራት ኣብ ሃገረ ኩዌት ናይ 1 ግራም ወርቂ ብ37 ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት ይክኸውን 21 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ35.20 ሳንቲም ናይ ኩዌት ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዋጋ ወርቂ ክኸውን ባህሬን ከምቲ ዝፍለጥ ብዓለምና ከምቲ ዝፍለጥ ማለት እዩ ኣብ ዓለምና እቲ ጽሩይ ወርቂ ዝሓዘት ባህሬን ያ ማለት እዩ ኣብ የትም ቦታ ሄዶ እቲ ጽሩይ ወርቂ ናይ ባህሬን ኢሉ ዝገዝእ ሰብ ናይ ባህሬን ወርቂ ድማ 24 ካራት ኣብ ሃገረ ባህሬን ኣብ ባዕሉ ማለት እዩ ብ49.22 ናይ ባህሬን ዲናር እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ 22 ካራት ይክኸውን 22 ካራት ኣብ ባህሬን ናይ 1 ግራም ወርቂ ብ45.50 ሳንቲም ናይ ባህሬን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ 21 ካራት ይክኸውን 21 ካራት ኣብ ሃገረ ባህሬን ናይ 1 ግራም ወርቂ ብ42.80 ሳንቲም ናይ ባህሬን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ጆርዳን ይክኸውን ጆርዳን በዓል 24 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ93.60 ሳንቲም ናይ ጆርዳን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ጆርዳን እውን ከም ዝፍለጥ ዲናር እዩ ግን ድማ ዲናር ኮይኑ ከባቢ 200 ገደን እዩ ዝሕወል ብብላክ ማርኬት ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ይክኸውን 22 ካራት ኣብ ጆርዳን ናይ 1 ግራም ወርቂ ብ85.60 ሳንቲም ናይ ጆርዳን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ በዓል 21 ካራት ይክኸውን 21 ካራት ኣብ ሃገረ ጆርዳን ናይ 1 ግራም ወርቂ ብ81.50 ሳንቲም ናይ ጆርዳን ዲናር ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ስለዚ ሕድሕድ ሃገራት ክንዕዘቦ ከለና ብጣዕሚ ቅናሽ ገይረን እኒዋ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ኦማን ዘሎ ዋጋ ወርቂ ክኸውን ኣብ ኦማን በዓል 24 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ50.80 ሳንቲም ናይ ኦማን ሪያል እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ኦማን እንግዲህ ሪያል ይገንዘቦም ማለት እዩ ሪያል ዳ ይኹን እምበር ልዕሊ 500 ቅርሺ ድማ ይሽረፍ ብብላክ ማርኬት ማለት እዩ ኣብ ኦማን በዓል 22 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ46.20 ሳንቲም ሪያል ክሽየጥ ውዒሉ ኣሎ በዓል 24 ክርእ ከለና ከዓ ኣብ ኦማን ማለት እዩ ብ43.60 ሳንቲም ናይ ኦማን ሪያል ክሽየጥ ውዒሉ ኣሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ኣብ ሃገረ ኣሜሪካ ትርከቡ እዩ ኣሜሪካ በዓል 21 ካራት ናይ 1 ግራም ወርቂ ብ116 ናይ ኣሜሪካ ዶላር ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ ኣብ ሃገረ ካናዳ ይክኸውን ካናዳ ትርከቡ ኣሕዋቲ ናይ 1 ግራም ወርቂ 21 ካራት ብ163.50 ሳንቲም ናይ ካናዳ ዶላር ክሽየጥ ውዒሉ ኣሎ ቀፂልና ንሪኦ
أب هاجرة جرمن تركويو جرمن بعد 21 كارات ناي بحرين ورق إذن بركم سلو كل عملو ناي بحرين ورق تتصوريو نيزي وقادما ب100 يورو كشيات بعيدلو أمودات هنريدما أب هاجرة أستراليا تركو أحواتيو أب أستراليا دما بعد 21 كارات ناي 1 جرام ورقي ب261.4 سنتيم ناي أستراليا دولار كشيات بعيدلو انجدي أستراليانا كندا ب10 قرشين فلاليان ب 226 نا 230 تناكاميو زي الشرف بين إثيوبيا بلاك ماركت مالتيو انكدي لو ما عندي بأوروبانا بعرب حجرات زنبر واقع ورق كم زي مثل نيرو إثيوبياውን በጣም ቀንሱን ይሆ ኣብ ውጭ ዘሎ ዋጋ ወርቅ ግን በጣም ቀንሱን ይሆ ስለዚህ ክብራት ሕዋቴ ገንዘብ በዘይ ምንም ዝረብሕ ኣብ ባንኪ ካውት ኣመጡ ናው ወርቅ ኣየርኩም ከተኣመጡ ወኻለኩም ድሕሪ ግዜ ክኸብር ከሎ ድማ ችግርኩም ይቀርፈልኩም ኣሎ ማለት እዩ ነይሎ ማዕንቲ ሓበሬታይ ዋጋ ወርቅ ዝነበረ ከምዚ መስል ነይሩ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እያ حسب ليتهم دما أكمنت صحف لي استعبدي في الأمن استخداتلكم نخاول لبنا مسكنكم بدقامي بدعمي صفتوكم زغركم سسنايو باي باي عسي زلفي سيسيلي يفسح الله الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكلو عسي زلفي سيسيلي يفسح الله الشكيرو عسى يزرفي سناي مخيرو تبوط غجين وحلف كيرو